أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. حمد رب عالم ربين، صلاة و سلام لسر پیغمبر رحمت حضرت محمد مصطفى بن، و صلاة و سلام لسر أهلي وي و أصحابي وي تفكا بن حتى روجا قيامته. قالي مسلمانا دوي صحبتا خدا أمي بحثا إبراهيم خليل بكن. إبراهيم عليه الصلاة والسلام هم جبونا يهودية، هم جبونا خريستيانا، و هم جبونا ما مسلمانا قالكي بقدر و بقيمتا. إبراهيم عليه السلام دوست خدايا. إبراهيم عليه السلام نكت يشركة تجارة. إبراهيم عليه السلام بعقل خوا خدا ناس كريا. أمي بحثا إبراهيم عليه السلام بكن، أمي بحثا حياتاوي بكن. قالي مسلمانا دنابا پیغمبر دا أن يزحف قد قرآن دا بحثا وهاتيه كرين إبراهيم عليه السلام. قالي مسلمانا إبراهيم عليه السلام ناوي بابي وي د قرآن دا آزر درباس دبي جزوريتا سامي كوري نوح عليه السلام. إبراهيم عليه السلام مملكته وي حرانا، يعني جملته حرانية. حران يكو بيشي حران آبا كريا براي حضرتي إبراهيم حرانا جبر ويكي ناوي باجاري دانينا حران. پشتی طوفانا حضرتي نوح لسر روی دنیای باجار پیشی گوهاتی آواکرین حرانا. قالي مسلمانا باب إبراهيم عليه السلام لپوت نمرود دميزاند، يعني گهدار پوت نمرود بو. وقتی گو الحراني غلا چه بو آزر آیلا خوراشتی دا و چو باجار گو نمرودی لیا چو باجار قصای. ناوی دیا حضرت إبراهيم هنکا گوتیا نونایا و هنکا جی گوتیا أبيونايا، يعني أوانا جي زوريتا سامي كوري نوح، يعني باوي زوريتا سامي كوري نوحا. قالي مسلمانا شكل شمال إبراهيم عليه السلام چاوابو. معلومة تمام پیغمبرا آخوشک بونا، تمام پیغمبرا آلبهاتی بونا، تمام پیغمبرا عاقلی بونا، زکی بونا، تمام پیغمبرا گوونلیر بونا و شکل واجی سپحی بو. ایدی شکل إبراهيم عليه السلام ندرج بو، نكن بو، دبلكن بو، يعني إنسانكي خوشك بو. وقتی گم هو لشکل شمال پیغمبر عليه السلام دميزيني جلنگ پیغمبر عليه السلام حتى سريوي بنزميشي حضرت إبراهيم دبو. يعني وقتی مهو لشکل شمال پیغمبر ميزيني مهو ميزيني بپیغمبر ما حضرت محمد إيچاوا بو حضرت إبراهيم جي ولو بو، يعني بنزميشي هبدو دبون دشبهاندنا هبدو. حضرت إبراهيم عليه السلام دو وقتا نمرود دا هاتبو دنیای. ام پیشی هنکی بحثا نمرود جی بکن نمرود انسانکی چاوا بو. نمرود
یکو جارا پیشی ریا نباشی وکریه نمرودا یعنی ایلک یکو جنباشی را پیشیوانتی کری نمرودا یکو پیشی تاج دای سر خوا نمرودا یکو پیشی بعلم فلکیات عمل کریه لستیرکا میزان دیا و يعني علم جواگرتیا نمرودا پشتی قابیل یکو ایلک تاپمیشی آگر بوا نمرودا دبه نمرود وقتی گو دید آگرک جعرده درکت دبه چو جموی آگری و تاپمیشی وی آگری بو و لسر وی آگری قپات کر و جهنگی با تاپمیشی ایگر بو یکو جارا پیشی گوتی انسانا ورن جمرا عبادت بکن ورن تاپمیشیم ببن نمرودا گلی مسلمانا دبی روژه که نمرود دخو دید سترک ولو زحف پرلاق دید روحنایا و سترک جا هیوه بهتر بو و جا روژه جی زیده تر بو نمرود جوه خونا خوا گلکی ترسها باکره سهربازا باکره کاهینا باکره وانه کو چزگی روا و فهم دکن آنی نحضورا خوا گم خونک وها دیتیا ماتد بچه وان سهربازا واجر گوت مملکت تدا زاروکک یه چه ببه یه دین تا دگیش بکه و مرنا تا یه بدستوی به ملکه تا یه سر دستوی چه هلاکی دبه نمرود جی دست به تدبیر کرد تدبیره خواستاند او باجاره گوله بو چو باجاره کی دی و امر کرد پیرک گل حاله کی بون همو آنی نوی جهی و گود امر کرد پیرکا گو ولدی و زاروکاوی گو لاوک به کرک به گو بکشن جبونا کو سلطناتاوی نچه گلی مسلمانا دوی وقت دجی دیا حضرت ابراهیم الحال کی بو لجبر کو گنج بو حمله وی بلی نبو یعنی نزانی بون گو الحال کیا او نکر بن گوز آلتی دا وقت ولادتا وی هات چو مغارک و حضرت ابراهیم آنی دنیای و هر احتیاجی وی دوی مغاره دا پیکتانی و المغاره هشت و هات مال دبی حضرت ابراهیم 15 مها د مغاره دما کسی حضرت ابراهیم ندید هر روزا حضرت ابراهیم وکا هفتی که در باست بو هفتی وکا مه که در باست بو مه وکا سال که ولو گلیشمیش دبو حضرت ابراهیم زمان تی و چو نمرود میزاند گووا اب چشته گو سهربازا گوتن نهات میدانی دبی گوت هر کسکی ونا سربستن ونکارن هن مال گلی مسلمانا حضرت ابراهیم دمغاره دا جدیا خوابه و کسک ندید بو پیر باوی خودید حضرت ابراهیم جدیا خو پرسی گو ما خدایم کیا دیاوی گو خدا ربیت ازم گو ما ربیت کیا گو باوی تیا گو ما ربی باوی مکیا گو نمرودا گو ما ربی نمرود کیا گو دنگی خو نکا بس پرساب کا پایرا دیاوی ج باوی وی را گو کوره ما وها پرسات کی باوی ابراهیم علیه السلام مختهات جمع ج باوی خوشی پرسی گو ما ربی مکیا گو ربی تا دیاتیا گو ربی دیا مکیا گو ازم
گو ربی تکیه گو نمروده گو ما ربی نمرود کیا دبی الگوری روایت دبی شقامک لیدا گو دنگی خونکا بس پرساب کا حضرت ابراهیم وقتی گو جمغاره درکت حیوان ددیتن نزانی بون چنه تشتک نزانی بون ناوی تشتکی نزانی بو جباوه خو پرسی دگوما اف چیا دو مثلا بیجن دوه ددی دگوما اف چیا باوی دگوف دوه ها مثلا بران ددیتن دگوما اف چیا دگوف برانا پاز ددی دگوما اف چیا دگوف پازا یعنی تشتی گو ددیتن پرس جباوه خود کر باوی ویجی جواباوی ددا دبی روژه ابراهیم علیه السلام وقتی گو جمغاره درکت رو چوبو آوا یعنی بشیف جمغاره درکت مثلا درکتنا ویجی دبی وقتی کو نمرود میزان گو با تسقنتینینا سربستی کر گو هر کس هر نمالی باوی ابراهیم جهوالی خورا گوت گولا کورکی مهیا منه کشتیا مفشارت بو ماون بی ازنهاوی درخم عجبا زرار هيا يان تنيا دبي هبالي ويجيرا قوتن قوت زرار نمايا يعني ترس نمايا ويبينا دبي بشتي قورو شو آبا دبي حضرت إبراهيم آني وقتي قو حضرت إبراهيم ستيرك ديتن قو أفرابي منا ستيرك وقتي قو هايف هات ستيرك چون قو أفرابي منا جوا مسترا پایرا وقتی گو بو شفق هیف چو رو درکت گو افرا بمنا افش هموا مسترا اما چیه که گو دچو آوا مثلا بیجن سترک دچون سترک درکتن گو افرا بمنا پایرا سترک ون دابون گولا از حج وایک ون دابن اناکم هیف دید پایرا روژه زوراوی برم بی روژ هاتن هیف چو گولا از حج بیجی ناکم روژ هات پایرا اوجی وقتی گو ون دابو بو شف روش چو اوجی ون دابو گو احج وانی گو ون داتکم ناکم ربی من یگو مساغت که یگو مدمرینی یگو رزق دی من خوارنی و خوارنی دی من یه شفای جمر دشینی ربی من اوا قال مسلمالا دو وقتا ابراهیم علیه السلام دا ملت جپوتارا عبادت کر پوت پرست بون حضرت ابراهیم جوارا گوت گو حیرا دف جوا پوتا بردن اف پوت نفایده دنوا نزرار دنوا يعني دست بالدعوة توحيد كر بابي ترصها قوي نمرود يه زرار بديما وقت بي بحثي قوى إبراهيم وهاد بيجي يه زرار بديما دبي بابي إبراهيم عليه السلام چو جم نمرود قويا قرال قو اوي قو تجيت ترصها يي والله كوري منا كوري من بعد دعوة توحيدت كي قو خلق دف جبا بوتا وابردن چونكو بريكو هريج نمرود ربيجي بابي إبراهيم عليه السلام آزر پوت دفروتن پوت ددان دست إبراهيم عليه السلام و هردو برايوي چونكو دبراي حضرت إبراهيم جهبون پوت دان دست واد گوهرن بفروشن حضرت إبراهيم تجارة پوت نفروتن دبي طاقك بوا وقريدا وريسك بوا وقريدا والبي خود خرخراندن ودباكر دقورنا فانيك ونا فايدة دنم هو نزرار دنم هو ورن واشخور بكرن وقتی گو والبي خود خرخراندن ما كي پوتا جكري اما هردو برايوي پوتي خود برند فروتن ودهاتن وقتی کو ابراهيم عليه السلام وها دكر بابوي زاني بوكو بلكي زرار بينش طرف نمرود و چو شکایتا ویج نمرود رکود گو از خبران نمرود پیخم نمرود جیره گود گو کاوی بین حضورا من دبی نمرود وزیر خوا ملت خوا حاضر کربو دانی بو نکیلکا خوا بشعشع لی یعنی تمام مزناتیا خوا ددان نشاندان وقتی گو ابراهیم علیه السلام هات جوارا توحید گود نمرود جیره گود گو ما ربی تکیا گو ربیم خدایا
نمرود ولو ما شاش انسانê li dora wî mane şaş Nemrûd ji bavê wî re got here wî bibe zaroka hê fêhm nake bibe meznatiya min pê bide fêhmkirin qehra min cezayê min pê bide fêhmkirin ji bona ku careke dî tiştê wiha neke. Dibê wextê ku hat jî bavê wî xwest got wî ji dînê wî vegerêne wî bike pûtperest dibê eydeke wa hebû duwê roja eydê de xwarin çê dikirin û didanîne ber pûtê xwe xaniyê pûta jî hebû û diçûn li cihekî keyf dikirin. Bavê İbrahîm aleyhisselam jê re got tu jî mere were cihê eydê birkî keyfa te ji pûtê mere werê. Dibê Hezretî İbrahîm bi wa re derket di nîvê rê de got ez jî nexweşim xwe avêta erdê dibê milet derbas bû çûne wî cihê keyfê yê gol paş mane Hezretî İbrahîm got ez ê zanibim bê ê çi ênime serê pûtê we. Va pûtê got ne faydê didin ne zirarê didin deng çûwa insana. Hezretî İbrahîm vegereha hate mala pûta meyzan got heylo xwarina li ber waya tiştê got çêkirine li ber wan dibê ji wa re got çima wî naxwin çima wî navexwin çima wî nikarin xwe muhafeze bikin û dibê raşta baltekî û dibê ew pût hemû şikandin dibê pûtê mezin tenê hişt. Pûtekî mezin em bêjin li seriya odê bû û liyaliyê wî rastê û liyaliyê wî çepê evan pûtê biçûçik hebûn pûtê mezin jî wilo mezin çêkiribûn û her du çavê wî ji elmasayê xistibûne çavê wî de got şewq didan. Dibê Hezretî İbrahîm ewan pûta hemû şikandin û mezreb ê xista stwê viyê mezin de. Wextê got hatin meyzandin got va pûtê wa aşkestîne tê çûbûne keyfê wê dî hatin got rajine xwarina xwe tê ew xwarina got danîbûne ber pûta ji bona got tiberiklî bibe. Hatin meyzandin heylo pûtxana wa tevlî hebûwa pûtê wa hemû hatine şikandin yê mezin tenê maye. Ji hev pirsîn got ma ev kê wiha kiriya hineka got wela deng hatiye ma İbrahîm e. Nemrûd got ka İbrahîm bênin. Dibê İbrahîm aleyhisselam anîn ji Hezretî İbrahîm re gotin goya İbrahîm got ma te ev pûtê me şikandine te îlahê me şikandine te zirar daye we. Hezretî İbrahîm got ma çima min zirar daye we viyê mezin zirar daye we. Qeheriya ji bona ku hûn bi wî re ji vayê dîre ji îbadet dikin ewa biçûkin û ewî mezina ji wa qeherî û hemû şikandin ji bona ku hûn ji wî tenê re îbadet bikin. Dibê wilo wekî got bi serê wa ket careke dî got heyra got tu zanî got ev pût naştexilin xeber nadin nikarin hereket bikin çawa tu wilo dibêje. Hezretî İbrahîm ji wa re got la xwe yê ku sah nakin xeber nadin nikarin xwe muhafeze bikin çawa hûn ji wa re îbadet dikin. Ê got em çi bikin dibê Hezretî İbrahîm heft sala ê xistine hepsê de. Piştî got ê xistine hepsê de îstîşare pev kirin em çi bikin alîkariya îlahê xwe çawa bikin dibê yekî ji wa re got heyra em ê agirekê kin û em ê wî şewitênin. Got em ê wî şewitênin. Dibê sê meha dar dane hevdû. Yê gotî ev teklîfa gotiye em wî bişewitênin jî dibê heyzen e navê wî heyzen bû. Dibê sê meha dar dane hevdû û agirekî wilo kirin însanê wî bajarî ji ber têhna germa wî agirî xwe tê xistine bodroma de ji bo got têh nedê we wil qasî agirekî mezin kirin. Dibê got çûk di hewayê re firîbana yê şewitî bene ji ber wî agirî û dibê vî heyzenî
منجنق جی چه کر و دبی دست و لنگی حضرت ابراهیم گریدان و جه کی بلند آویتنا نوا ایگرده. حضرت ابراهیم علیه السلام وقتی گو آویتنا نوا ایگرده هل هوایی جبرائیل علیه السلام هاتا پیبا. گویا ابراهیم احتیاجیه که تهیا ابراهیم علیه السلام گوش طرف توا احتیاجام نینا. جبرائیل علیه السلام گولا خو احتیاجی خو خدا را بیجا. حضرت ابراهیم گو خدا به حالم زانی و احتیاجام جی زانی او جمره بسا. ایدی وها حضرت ابراهیم دسته خو سره خو هلدا آسیمانا گویا ربی تل آسیمانا جیکی تل عرده جیکی اجی العرده یکی بتنما لسر روی عرده یه گشتر عبادت که جمپه و کسکنینا یا ربی تعالی کاریان بکی وها گو خدا بسی منا خدا وکیلکی گلکی باشا یعنی گو خدا وکیلم هو بی بسیم هویا احتیاجم هو بتکسی دینینا. گلی مسلمانا آگر ابراهیم علیه السلام نشوطان چونکو خدا عز و جل آگر وها گویا نارو کونی بردن و سلاما علی ابراهیم گو آگرو گو ببا جمدی اما جمداندنکا بسلامت یعنی کو چونکو آگر مهوت شوطینی وقتی کو به جمدی مهوی قفله ایدی خدا عز و جل گو به جمداندنکا اما نورمال گو مهو پی نه ایشه یعنی سلامت لی جمداندنکا بسلامت لی لسر ابراهیم بعینی ولو آگر ابراهیم علیه السلام نشوطاند. دبی ابراهیم علیه السلام هنک دبیجن حفت روژا دناوی آگری دما والگوری روایتنا دبی چل هنک دبی پنجه روژی دلاوی آگری دما هنگی آگر مزن بو. پشتی حفت روژا گو ابراهیم علیه السلام دناو ایگر دما دبی باوی وی هات گوی دی هستیه گوری خواه ببی لدورکی وشیری چو جم نمرود دبی نمرود او جی لحسبه خو سوار بو لحسبه خو سوار بو گو از هرم کای دی دروما ابراهیم چاوایا دبی وقت دورا ایگر دچو میزان گووا ابراهیم علیه السلام دلاب ایگر دیا و شخصا کی دی جل جمع هات جملته وگرها جوزیر خواره گو از چوما ابراهیم نهات یشوطاندن والبر چعبیم یکی دی جل جمعیه که جه کی بلند چکن هر مسروی جهی اجبانی و میزنم اب راستا یعنی چاوایا از راستیت بینم خونات بینم چو میزان وکا قولا که جیره چه کرن چو میزان گوه حضرت ابراهیم حقیقتا دلاوی گرده تشتک جه نهاتیا و یک جیل کلکیا دبی نمرود جیره گویا ابراهیم گو خدایتا خدا کی مزنا ماتکارین هجلا بی آگری وری گو بلی گو دورا دبی حضرت ابراهیم جلاوی گر هات چو جم نمرود جیره گو اول کلکاتا کی بو حضرت ابراهیم گو او ملائکتی سهیبو خدا عز و جل شیان بو جمن جبونا گو صبرام پیوری دبی نمرود گو نگو باوریان مب خدایتتی بلکی از حرمت ددما خدایتا گو خدا کی گلکی مزنا ازی 4000 قربانا جیردم حضرت ابراهیم گوت قربانا جیر بده وقتی تباوریه پی نوینی خود تعالی شتا قبول ناکی دبی گو جبو گو حرمتاوی ساگیاوی دگرم ازیدم جبو گو ایمزنا وقتی گو حضرت ابراهیم ادناو ایگر دبو دیاوی هات باکریه دا گویا ابراهیم خدا بخوازا گو ازور مجمتا دبی حضرت ابراهیم دعا کر
و دیاوی هاته جمع دنا بێگردا بهەبدورە خەبەردان و جارێکە دی دیاوی ژلا بێگر دەرکەت نەشەوتی ئەو ژی معجزەی خوددانە گودانە پێخەمبەرێ خوا گەلی مسلمانە وەختێک و ئیبراهیم عەلەیهی سەلام ژناب ئێگر دەرکەت و نەشەوتی هەنێک ئینسانە باوەری پێ ئانین یەک ژێ برازیە وی لوط عەلەیهی سەلام تەی لوط عەلەیهی سەلام ژی پێخەمبەرە یێ بێ پێخەمبەر لوط عەلەیهی سەلام ئیمان پێ ئانی و ئاپێ ئیبراهیم عەلەیهی سەلام ژی ئیمان پێ ئانی و قیزئاپا ئیبراهیم عەلەیهی سەلام حەزرەتی سارە ژی ئیمان پێ ئانی ئیبراهیم عەلەیهی سەلام وەختێک و ژلا بێگر دەرکەت معلومە gelekê pêxembera hicret kirina cihê got nikarin tewhîdê pêk bênin got nikaribin dînê Xuda ji xelkê re bêjin ji wî cihî hicret dikin Hezretî İbrahîm wî û wanê ku îman pê anîna ji wî cihî derketin çûn hicret bikin û ji qewmê xwe re wiha gotin got em ji we û wî tiştê ku hûn ji we re îbadet dikin em bêrîne got em ji we û ji wayê ku hûn ji we re îbadet dikin em bêrîne em wa pûtê we em înkar dikin baweriya me bi Xuda heye û dibê ji memleket derketin Nemrûd asker hazir kir got herin wa gerî bênin got herin wa gerî bênin dibê wextê ku wî çaxî zimanê we Suryanî bû Suryanî diştexilîn wextê ku ji wê dê çûn Xuda Azze ve Cella zimanê we kira Ibranî wextê ku esker hatine cem we li Firatê yanî Firat navê cihekê wextê ku hatine cem we meyzandin ku gova Hezretî İbrahîm û Misilman bi hevdû re bi Ibranî diştexilin esker gova ji zimanê we fêm nekir dibê gerî vegerha neanîn muhacir hatine Heranê li wê de müddek îman bavê İbrahîm aleyhî selam di sed salî li wê derê mir peyra ji Heranê Xuda Azze ve Celle wehî şiyand got herine Kenanê ji Kenanê jî hatine Urdunê ji Urdunê jî berê xwe dan çûne Misrê gelî misilmana wextê ku hatine Misrê di nava bajara de mesela van hal Diyarbekirê wilo berê nava bajêr deryê wa hebûn yanî mihûd belêrî delîr derîna re diçû nava bajara mesela li urfayê Diyarbekirê dibe urfa Qapisî Mardîn Qapisî yanî wilo derî hebûn dibê wextê ku Hezretî İbrahîm ew hatine Misrê van qapîciyê ber deriya Hezretî İbrahîm ew dîtin meyzandin got Hezretî Sara pîreka gelekî spehiya dibê hemen çûn xeber dana Firavunê wê derê Firavunê Misrê navê wî Totîs bû Totîs bavê xwe kuştibû û ew bû bû Firavun yanî însanekî bêzalim bû însanekî zorba bû însanekî merhemetsiz bû yanî dibê gelek însan dikuştin kahin dikuştin dextor dikuştin yanî keyfa wî ji rijandina xwînê re dihat wextê got jê re gotin gova mesela yekî ji aliyê şerqê hatiya û pîrekek jî pêre ya yê weke wê xweşik kesî nedîtina gota wezîrê xwe got ka herin wî bêhne huzûra min çûn Hezretî İbrahîm dîtin anîne huzûra Firavun Firavun jê re got çi kesekî tij kûtê tij bo çi tê meqseda te çi ya Hezretî İbrahîm cewaba wî da
دبێ گۆما ئەو پیرەکە بتەرە کیە حەزەتی ئیبراهیم گۆ وەختێ گۆ ئەس بێژم پیرەکە منە بەلکی زرارێ بدێ من گۆ خۆها منە چونکو وەختێ گۆ حەزەتی ئیبراهیم ئەو ji ber Nemrûd hatine heranê birê de Xwedê Teala wehî şiyand got Hezretê Sara re bizewca. Hezretî İbrahîm jê re got got va hal û mesele ev e Hezretî Sara got bi şertê tu min neberdê ez ê qebûl kim û pê re zewcî. Êdî jê re got got xweha min e. Fir'awn jê re got got dixwazim wê bibînim. Hezretî İbrahîm hat ji Hezretî Sara re got got hal û mesele ev e. Min jê re gotiye xweha min e min negotiye pîreka min e û Hezretî Sara hate guherê huzûra Fir'awn Hezretî İbrahîm kete ser li mêjê de û dua kirin. Hezretî Sara jî wextê ku hata huzûra Fir'awn destilmêj girt ji xwe re di rikaetilmêj kirin û destê xwe bi jor vekir û dua kirin got ya Rebbî got ez pîreka pêxemberim tu nehêlê ev zalim ev kafir zirarê bidê min. Dibê Fir'awn xwest hingî axweşik bû heqîqeten xwest got destê xwe wilo dirê jî bal ve bike dibê hemen destê wî hişk bû şeht bû û dibê nefesa wî teng bû dibê wilo lê hat got bibecî. Hezretî Sara got ev Fir'awn bimrê yê bêjin vê pîrekê kuştiye. Dibê Fir'awn jê re got got dua bike ji Xwedayê xwe ez zirarê nadim te bila erhet bim zirarê nadim te. Hezretî Sara dua kir dibê Fir'awn rehet bû. Dibê careke dî dîsî xwest got destê xwe dirê jî wê bike dîsa destê wî şeht bû. Ji cara pêşî bêhtir vê carê êşeha. Dibê dîsa got dua bike got ez rehet bim dua kir dîsî rehet bû. Cara siya dîsî xwest destê xwe dirêj kir dîsî destê wî şeht bû. Ji cara pêşî daha bêhtir rehesiz bû. Got dua bike ez zirarê nadim te. Hezretî Sara dua kir ew jî rehet bû. Dibê êdî vê carê Fir'awn xwest got Sara bi keça wî re tanişmiş bibe. Xwest got bi keça wî re tanişmiş bibe. Navê keça wî jî Hurya ye. Dibê Fir'awn bakira wa wezîrê xwe got we ne pîrek aniye cem min haşa got we şeytan aniye cem min. Ev yeke zerarlî ye û dibê şiyan de cem keça xwe got bila keça min re tanişmiş bibe. Dibê keça Fir'awn yeke aqillî bû baş bû. Dibê zehf qedr û qîmet da Hezretî Sara û gelek mal û mucewher jî hediye danê da û dibê cariyekek jî hediya da Hezretî Sara Hacer. Diyama Hacer jî bavê wê qiral bû. Yani hediye olarak dana Hezretî Sara. Wextê ku Hezretî Sara hate cem Hezretî İbrahîm mesele jê re got û got ev qa hediye û dane min Hezretî İbrahîm got ihtiyaca me bi hediye we nîne hediye we bide we. Dibê hediye we gerî dane we. Fir'awn ji Hezretî Sara pirsî got ma Hezretî İbrahîm çî te ye? Got zilamê min e û eqrebayê min e. Fir'awn got wî ji te re gotibû xweha min e got rast e got di dîn de em xwe û birayê hevdû ne. Yê ku dînê wa yek bê dibine xwe û bira ji hevdû re. Dibê wextê ku hediye ew gerî danê da wextê êdî got êdî ji Misrê herin werna ji wê derê derkevin dibê vê Huryayê keça Fir'awn xwarin ew hazir kir vê carê û ew cihê xwarinê mucewher ew elmas û tiştê wilo kirine nav da. Kirine nav da û dana Hezretî Sara. Got madem kî te hediya nabe ha ji te re vê xwarinê ji we re lazim bê winê birê de xwin bila eva ji we re bê.
حضرتی ابراهیم گو وقتی خوارن به تمام امی قبول کن. حضرتی سارا گو از زلامه خوره پرسم ایش حضرت ابراهیم پرسی گو وقتی خوارن به امی قبول کن. دبی حضرت ابراهیم او هاتنا سبای. هاتنا سبای میزاندن لخوارنا خو میزاند گو بنیوا مجوهر اول. دبی لوی دری او مجوهر همو حضرت سارا دانا حضرت ابراهیم جی دبی هور کرن و هنک اجرت گرتن بیرک کولان و اوان پره دیجی بخیره خودن. لسبای من حضرت ابراهیم هم تجارت کر و هم جی حیوانی وی او هبون. دبی قماش او جی فروتیا. دبی وقتی گو هاتنا سبای پزه خو آفدان و آوا و زیده بو ملت سبای جی واجی پزه خود آف دا و یعنی جوی آوی فایدالمش دبون اما لقارش حضرت ابراهیم به ادبی کرن ام بیجن چشتنا گو حضرت ابراهیم به عاجز ببی اوان چشتا کرن حضرت ابراهیم جوی دره چو وقتی گو چو میزاندن گو آوا و چکها پی حضرت ابراهیم کتن گو حیرام تخوازن گوت وگره ام پوشمانن القصورا من نمیزینا تخوازن دیسی وره جمع حضرت ابراهیم گو چشته گو پی گو دورا گو اجه چوم اجاره کدی لینا وگرهم حضرت ابراهیم علیه السلام هم تجارت قماشت کر و پشتی هجرت جی چفچیلیک کر دبیوا ادی جیره گو حیرا تنا وگره جی لی آوا ما چکها حضرت ابراهیم دبی شش هفت پزدانوا گو وی پزی ببن سر وی کهنی وی بیره وقتی گو امی آفدن آویج وکا بری درکبی حتی گو پیرکا دعادتا دا نچه جوی بیره آوی نچکنی نهنجی او آوی دوام کی دبی اهل سبایجی پزی خو بن سر آفدان و آوا و خوش بو حتی کو پیرک چو جه یک العادت ده چو آف جه کشاند و آوا بیره چکها حضرت ابراهیم علیه السلام وقتی گوش سبای چو جلاوی ملتی چو هاتا رملای هاتا فلسطینی هاتا رملای رملا نزی قدوسیا الویده یلشمش بو والویده جی نا حضرت ابراهیم علیه السلام هاتا قط جهك نقبنا رملة وقدس ده نقبنا إليا جو قدس ورملة ده هات الويدة يلشمش بو حضرت إبراهيم الويدة جي بيرك كولا ومهباني جو هات نجمي أو مهبان أغلى مشكرن حضرت إبراهيم عليه السلام دوام لي مهباني ويهبون دبي الشبقي وإيفاري بمهبان ندمة حتى دبي دشو المهبان دقرهاج بوناكو پیره خوارن بخون حضرت ابراهیم و حضرت لوط مالی وازیده بو پزی وازیده بو یعنی زحف زنگین بون حضرت ابراهیم جبرازی خورا حضرت لوط را گو تهرا صدوم و آموری تهرا الویده یلشمش با دبی حضرت لوط جی چوه دره الویدر او یلشمش بو و حضرت ابراهیم نزی قدوسی لوی باجاری ما وی باجاری نزی قدوسی دبی قرالک هات لوط علیه السلام ام بیجن پیر شر کر و اسیر گرد حضرت ابراهیم پی حسها بسیصد و اجده انسان رچو حضرت لوط جوانا خلاص کر گلی مسلمانا حضرت ابراهیم زاروکی ویتنه بون زاروکی ویتنه بون اش خدا دعا خواست گویا ربی گوتم مال و ثروت زحف دایم من یا ربی زاروکی منینن ت اولادکی صالح بکی نصیبه من
خدا عز وجل جیر گوت گو ازی اولادا بدمتا گو جستیر کا جی زیده تر ببن. حضرت ابراهیم او 20 سال بون لوی باجار قدسی وی باجار مقدس ایرونشت لور بو اما زاروکی وی نبون. پایرا حضرت سارا جیر گوت گو هاجر از هبی تتکم بویر بزوجا بلکه خدا عز وجل زاروکی بدیتا. حضرت سارا خدمتچیا حضرت هاجر خدمتچیا حضرت سارا بو. حضرت هاجر قبطی بو اصلی وی ج قبطی بو یعنی مصر لی بو. دبی وقتی کو عمرو کوری عاص مصر فتح کر جوارا گود گوام اقربای هبدونا. قال مسلمانا حضرت ابراهیم سنت جیبو. حضرت ابراهیم سنت بو جهنگی و سنت مسلمان سنت دبن. وقتی گو حضرت ابراهیم سنت بو سالی وی جهشتی زیده تر بون. قال مسلمانا حضرت ابراهیم علیه السلام وقتی گو سالی وی جهشتی و ششا زیده تر بون خدا عز وجل حضرت اسماعیل اولاد olarak دایده. یعنی حضرت جدیا مهاجر خدا تعالی حضرت اسماعیل دا حضرت ابراهیم علیه السلام. وقتی کو حضرت اسماعیل خدا تعالی دا حضرت هاجر ادی حضرت سارا دبی وکا قسقان مش بو. خدا عز وجل وحی شیان دا حضرت ابراهیم را گو کوری خو اسماعیل و پیرکا خو هاجر ببا مکه. دبی حضرت ابراهیم البراق سوار بو حضرت اسماعیل الپیشیا وی بو حضرت هاجر جی الپشت وی بو و براق هاتنا مکه. یعنی جبرائیل علیه السلام بوار بو براق دبی حیوانکا شکره مسترا حاشا و شقانتری بچوکترا حتی جهک و چعبه دید قفزا خطابشی. قال مسلمانا در حق حضرت سارا و حضرت هاجر دا دبی حضرت هاجر حضرت سارا دبی جارك دوا حضرت هاجر جمال كره دري و صوند خوار گو ازي يعني ام بيجن بهبلا ويجيكم يعني گوهي ويجيكم بايرا گو والله اولو جيكم يزحف نخوشك بي بايرا پوشمان بو درومش حضرت ابراهيم را گوت حضرت ابراهيم گو سوندا خو بين جه گوش دلا گوتي گوهي وي بهبلا واجيكي گوهي وي قل بكا دبي جنگيوا گوه قل کرن چيبو و دبي حضرت هاجر سنت جي بكا حتى دبي وي زماني بيرك سنت کرن. اما بايرا دفجوي ملت دفجوي في سنت بونا بيركا بردا. قال مسلمانا وقتی کو ابراهیم علیه السلام حضرت اسماعیل و حضرت هاجر آنین مکه بحضرت جبرائیل لا حضرت جبرائیل بوارته چقا جهکی گولو با آب جهکی راست دیتن گویا جبرائیل ما امی لور بسکنن حضرت جبرائیل گونو حتی گو آنین مکه. وقتی آنین مکه بر کعبه لوی دری ت انسان نبو تکسک لوی دی نبو آب نبو تشتک نبو. دبی حضرت جبرائیل دانی نور گویا ابراهیم پایابا و نیل بردن گو ما خود تعالی اشترا گوتیا والبردن گو بلی. دبی حضرت ابراهیم حضرت هاجر و حضرت اسماعیل دانی نور حضرت اسماعیل د صالی بو وی چاخی و هنک آف و هنک خوارن جدانی جموا دانی نبر دارکی
و حضرت ابراهیم گو بخاطره وا یه وری جم حضرت سارا یه وری قدوسی حضرت هاجر جي وقت حضرت ابراهیم دور کت حضرت هاجر جيره گوت گو یا ابراهیم گوتا امدانی نه ویدری نه انسان هنا نه آب هیا تکس نینا حضرت ابراهیم دنگه خو نکر حضرت ابراهیم جيره حضرت هاجر جيره گوت گو آن خدا امرت بفکریا گو بله خدا امرم پکریا حضرت هاجر گو وقت خدا امرت پکر به خدا بسیمیا خدا ما شپرزه ناکه خدا ما بتنه ناهلی دوی لوی دره بون شخورا حضرت هاجر وقتی گو تید بو آب دو خوار و کرکه خوشیر ددا برچی بو خوارن که خود خوارن حتی گو خوارن خلاص بو آب خلاص بو شیره ویجی نما و حضرت اسماعیل برچی بو حضرت اسماعیل تی بو و شیر نینه گو بدیه دا حضرت هاجر میزان گووا یمره جبونا کو ولو زحف دقحري تقول كي كريم البرشعبين بمري حضرت هاجر جو هم قول آوي بقره هم جهري كابل كي إنسان ببيني دبي ميزان قركي لورا دبي صفا تبسي نهاية قول چنا حجي لويدس دچنو تين صفا مروي قول دبي أراوي دا سعيه دكن دبي چو سر قري صفاي الواد الدورا خو ميزان كسك نديد پایرا هات سرگری مروای لوی دیجی میزان کسک ندید دبی حب جارا د آراوا گراده چو هات اجبر ویکن ها یه گود چن حجیت کن عمریت کن اراس صفا و مروای دا حب جارا سعیت کن اما دوی آرای دجی دی جارا دیسی هاتیا سریک دای کوری خوا ولو کن ندخص گول جنبت گو بمریجی دقنا نلبر چعبیم بی دپایرا حضرت جبرائیل هات جیر گوت گوماتکی گو از هاجرم اپیرکا ابراهیم علیه السلامم از امدانی نویدری او جی چو قدسی حضرت جبرائیل جیر گوت گو ما ابراهیم اون امانتی که کرنا گوم امانتی خدا کرنا گو مادم که اون امانتی خدا کرنا تشتک جوانای و دبیلنگی خل وی جهیدا آب درکت به حضرت هاجر ولو وک بآخی وک حوتکی الدورا آبی چیت کر دی پیغمبر علیه السلام بجه به خدای رحمه الجیا اسماعیل هاجر بکی اگر و او آواز زمزم مداخله پی نکر بانا دبیز حرکی بانا يعني وكا چم هركي بانا ايدي بي دوراوي گرت بو كهني نا هركي حضرت هاجر جوه آوه وخوار و كوري خوا شير دا و حضرت جبرائيل جيره گوت گو نبيجن امي چنه هلاكي هيچ نترسن چكو خود تعالى كفيلي ويا وی وجوار وها گوت گو وی کعبه حضرت اسماعیل و باوی وی یوی انشا بکن گلی مسلمانا وقتی کو حضرت هاجر و حضرت اسماعیل لوی درمان بری هنگی جی وقتی کو حضرت ابراهیم حضرت هاجر و حضرت اسماعیل دانی نور و چو دعا کر گو یا ربی مج آیلا خوا مپیرکا خوا و مکوری خوا دانینا نزی مالاتا و یا ربی توی دجوار برکتلی بکی و تهنکا بشی نجمع و صبروا پی وری دبی جرهما هنک هاتن وقتی گو هاتن میزاندن گو چوکک دچه جی کی دینه درابی دبی ده انسان شیاندن گو کهرن میزینن جه گو چوک دچنه دا محقق لوی دی آب هیا ون جهن نوی دی میزین که آب هیا نینا هاتن میزاندن گو با آب هیا دبي اف قبيله اف كاروان هاتنا جم حضرت هاجر وجير قوتن قو مسحادات هبي امجي ام الفيدري ام كارن كوني خدينن ام مالا خبينن حضرت هاجر جي دخص قو هنك ورنويدي قو صبراوي بواوري يا كوريوي بواوري قو ورنويدري
اما بشرطي جو نبيجن آف يا مايا ون حاكميتي دين نصر آبي يعني وكم مهبان أولارك ونورن مقبولة ادید به قبیله جرهما هاتنه وی دری گلی مسلمانا یه پیشی قبیله پیشی گل مکه بو ناوی مکه د قرآن دا بده شکل درباس دبی مکه و بکه olarak د قرآن دا ناوی مکه درباس دبی sınırı haram-ı Hazreti Cibrail beli kirbu Hazreti İbrahim ra u geli Müslümana ew weka kevra danî bûn sınırı haram-ı Hazreti İbrahim danîn û peyra Hazreti İsmail careke dî danîn wextê ku ew kevir xirabûn gelî Müslümana Hazreti İbrahim îl-Qudsê bû wextê ku Hazreti İsmail heft salî bû Hazreti İbrahim di xewna xwe de dît got Hazreti İsmail dike qurban dibe lê girt hate Mekehê hate malê û gota Hazreti İsmail got ka werîsekî bêne û kêrekê bêne em ê çina vê nuwala ha em ê darina wa ji malê re ênin ji Hazreti Hacer re ji wilo gotin Dibe wextê ku birê de çûn şeytan di şiklê ixtiyarekî de hate pêşiya wa goya İbrahim tê çikê got em ê çin darina ênin got edbêqeyî tê çê vî kurikî kurê xwe kê qurban got ma tişt ku zanî ez ê wî kima qurban got edbêqeyî şeytan hatiye xewna te de dîtiya got tê wî kê qurban Hazreti İbrahim fêm kir got ev şeytana biya wî nekir lanet lê anî dibe hate pêşiya İsmail aleyhisselam ji wî re jî got tê çikê got ez û bavê xwe em ê çin darina ji malê re ênin şeytan jê re got bavê te yê te kê qurban got ma heyra te dîtiye got bavin kurê xwe bigurênin got ev bavê tê wî te kê qurban Hazreti İsmail got tişt ku zanî got çunku di xew da dibe xuda xewn şanî midaya ji ber wê yekê ez ê te kima qurban got wextê got xuda jê re got tibê bila emrê xuda bicih bênî ji Hazreti İsmail jî tiştek fêm nekir hate malê cem Hazreti Hacer ji Hazreti Hacer re jî got tu zanî İbrahim çima kurê te ji malê bir got yê çin dara ji me re ênin got çiwe got kurê te bike qurban wî bigurênî Hazreti Hacer got çawa bav yê kura bigurênin got İbrahim yê kurê xwe gurênî got tişt ku zanî got çunku Xwedê Teala di xew de jê re gotiye kurê xwe bike qurban got wextê got xuda gotibê bira emrê xuda bicih bênê bê wê jî biya şeytên nekir êdî wextê got li tên hacî dewamlî Hazreti İbrahim kevir avêtiye şeytan û hacî jî kevira tavêjina şeytên di Qur'anê da behsa got Hazreti İbrahim dibêje Hazreti İsmail gurênim derbas dibe gelî Müslümana dibe wextê ku Hazreti İbrahim çû Mînayê ji İsmail aleyhisselam re got goya İsmail got kurikê min got min xew de didît et kima qurban ka êdî tu dibê çi Hazreti İsmail goya bavê min got tiştê got xuda emrê te pê kirî wî tiştî bicih bêne ez ê sebrê kişênim lê ji bavê xwe re got bavo wextê got te got ez ê te gurênim tu min bigurênî dest û lingê min girê da û aniya min dêne erdê bila em bêjin wextê got kêr tê mirin zor a ji bo got ez xwe tev û lev nedim û bila berê min jî li erdê bê ji bona ku tu min nebînî dilê te bi min neşewtê tu nebêjî ez kurê xwe nagurênim ê bê emriya Xwedê kim Hazreti İbrahim aynî wilo kir wextê got kêr dest wê wî kêrê nebirî cara dibe dest wê nebirî cara siya dest wê nebirî Xuda Azze ve Celle wehî jê re şiyan dibe beranek ji cinnetê Cebraîl aleyhisselam re jê re şiyan got vî beranî bike qurban
قال مسلمانا حضرت إبراهيم دي أو بران كرا قربان وحضرت إسماعيل قربانتي خلاص بو جهن جيبا عيدا قرباني مسلمان دوام لي ضحية ددن چونكو سنتا بابما إبراهيم عليه السلام وتم تسليميتا حضرت إسماعيل عليه السلام. حضرت إبراهيم پشتی 8 سالی سنت بو، حضرت إسماعيل جي 13 سالی بو او جي سنت بو. قال مسلمانا حضرت إسماعيل وقتی که المکه بو جارك زوجي او قبيلة بإملاقلر إملاقة قبيلة إملاقة بوار زوجي بوی کچکر زوجی حضرت إبراهيم ji Qudusê wextê gohata Mekehê li mala wî pirsî çû mala wî vê pîreka İsmaîl aleyhisselam derî vekir Hz. İbrahîm got me ka zilamê te got zilamê min çûye nêçîrê got me xwarin ew li mal heye em tu bidê me got tiştek li malê nîna got me heyata we çawa ye got heyata me berbat e. حضرت إسماعيل شخوا حضرت إبراهيم جيره قوت قو وقتي قو زلامي تهات جيره بيجا بإنسانكي وها اختيار هاتبو سلام لتكرن وقوتن دوي دريه خو دقيشك دوي دريه تبكير ناي بي وقتي قو حضرت إسماعيل جنيچيره هات مالي بهنا باوي خو كر معلومه بأوجي بي پیغمبر بهنا باوي خو كر شبيركا خو پرسي گو ما کسیل منه پرسیا گو بله ولی یک اختیار هات گو ما چی گوت گو پرسا ما کر ما کا دروما و چاوایا حالی و چاوایا دبی ما تا چی گوت گوم جو گو حالی مولا نخوشه دروما ما نخوشه اما فقیرن دبی ما گو خوارن های گوم گو نه گو ما باشقه چی گوت گوت گو زلامت هات سلام علیکا و بلا دبی دریه خود دگیش که دبی دریوی بکر نای دبی گوت او باوی منه گوتیا امرم کریا گو است بردم دبی حضرت اسماعیل او پیرکا خو بردا و قبیله جرهما بیه کدیر زوجی قبیله جرهما بیه کدیر زوجی ناوی باوی کچکی مضاب كري عمر بوير زوجي ناوي كچكيجي راليا رالا كچا مضاب كري عمر ج قبيلة جرهما بوير الزوجي بير زوجي دبي زمانك دبي اف رالا يكا دفلكن بو زماني وي خوش بو اخلاقي وي خوش بو معرفت لي بو بيرك اولو بو دبي حضرت ابراهيم جارك دي هاتا مال حضرت اسماعيل ميزان بيرك دري بكر گو ما کا زلامتا گولا زلامم چوني چيري نن مالا گو ما خوارن مالا وهي گو بلي گو چه های خواناوا گو گوشتا گو بخواناوا گو آبا گو دروما و چاوا گو شکرش قدیره دروما ما خوشه اداره مدبی خوشی الحمدلله دبی حضرت ابراهیم جره گوت دبی دیوی کچکی گو ما از آوا کل سری تبکم حضرت ابراهیم گو بله چو جه که بی گو نهاد به مقام ابراهیم چوه دره آبل سری وی کر و حضرت إبراهيم خاطر خواستن چو و جيره گود گوخته زلامي تهات سلامي مليكا بيكي وها هات ويدري و جيره گوتيا دوي دريه تساغلما بلا گهداري دوي دريه خوبي دگيش نكي به حضرت إسماعيل هات بهنا باوه خو كر ويجي شبيركا خو پرسي گو ما کسیل منه پرسي گو بلي يكي اختيار هات و يعني تشتي خبرداني دا اراوا دا چون گوت و گو عامل ويدجي آبل سری وکر و جه دوساوی دور ده چبوات به حضرت اسماعیل چو جه دوسا باوی خو ماچ کر و جره گود گو باوی منا
و توصیه تلم کریه گو از دف جتا نبردم. گلی مسلمانا حضرت هاجر او جی المکه وفات کر. چند سالی بو وقتی گو وفات کر. حضرت اسماعیل وقتی گو 20 سالی بو حضرت هاجر وفات کر. حضرت هاجر آنوت سالی بو. نها جه قبر حضرت هاجر جه وجرت گوتن به حجر او جه گو نزی کعبه او نه جه گو نزی کعبه گو جرت گوتن حجر قبر حضرت هاجر لودره. حضرت هاجر 9 سالی بو. حضرت اسماعیل 20 سالی بو. لمکه وفات کر. قبر حضرت هاجر نزی کعبه الحجریه او جهه مبارک. گلی مسلمانا دبی جارا سیا وقتی گو حضرت ابراهیم هات اش حضرت اسماعیل را گوت جارا سیا گو هات هنگی حضرت اسماعیل استحصالی بو. يعني وقتی استحصالی بو حضرت ابراهیم هات جیر گوت گویا اسماعیل خود تعالی گو رفق دایم من گو گوراوا خو پیک بینه یابو گو تیجی گرک آلیم بکی گو سرچاوا به حضرت اسماعیل و حضرت ابراهیم کعبه آوا کرن. پشتی گو کعبه آوا کرن وقتی گو دیوا حضرت ابراهیم دیوار لید کر حضرت اسماعیل جی کبر تانین دبی وقتی گو بلند بو حضرت اسماعیل کبرک آنی وکا اسانسور چکرن اسکله چکرن حضرت ابراهیم د چوه دره جبر ویکی نها جوی جهیرته گوتن مقام ابراهیم. پشتی گو کعبه تمام کرن حضرت ابراهیم چو پشتا ور و درک عسنت کرن نها ایدید بیجن مقام ابراهیم. یه گو دچن حجه لوی دره شخور المشت کن. پشتی گو تمام کرن حضرت اسماعیل و حضرت ابراهیم حجا خوشی کرن. حضرت جبرائیل جوار گوت گونه دورا کعبه را چنو این وقتی گو هاتا حضرت ابراهیم وقتی کعبه آوا کر دیواره ویدا جه کی گو انسان ورن یعنی اشارتا گو جوید دست بکن گو بیوا شوتک جارک گو می کبره کی دین گو حضرت اسماعیل کبر بین چکا کبر آنی حضرت ابراهیم قبول نکر به حضرت جبرائیل حجر الاسود آنی. دبی حجر الاسود خود تعالی جنت شیان دیه بری سپی بو اما بسبب گناه زاروک آدم ولو رش بوا. دبی حضرت جبرائیل ام بیجن به چاوا طواف کن چاوا سعی کن یه چاوا چنم مینای کبرا آویجن شیطانا تمام مناسک حجه حضرت ابراهیم و حضرت اسماعیل را گوتن. و حضرت ابراهیم وقتی وی و حضرت اسماعیل کعبه آباد کرد گویا ربی تجمع قبول بکی. گلی مسلمانا خدا عز و جل حضرت ابراهیم را گوت گو باکا انسانا بلاورن طوافا کعبه بکن پشتی گو کعبه آوا کرن. حضرت ابراهیم جی دعا کر نهاج هر چار طرف دنیای خلق دچنا کعبه آباد کن. گلی مسلمانا دبی 11 جارا کعبه هاتی آوا کرن. ایلک حضرت پیشی ملائکتا چکریا چکو الآسمان بیت المعمور هیا ملائکت طوافاوید کن لعرده جی کعبه هاتی چکرن انسان طوافاوید کن. ایلک یکو کعبه آوا کرنا ملائکتن پیر حضرت آدم ولو حتی 11 جاره کعبه هاتی آوا کرن. گلی مسلمانا مگو پیرکا حضرت ابراهیم یا پیشی ساره بو یا دوبر حضرت هاجر بو. حضرت هاجر خود تعالی حضرت اسماعیل دایدا و حضرت ساره جی
خود تعالی اسحاق دا حضرت ابراهیم علیه السلام. وقتی گو حضرت اسماعیل چه بو، حضرت ابراهیم یه 86 سالی بو. وقتی گو حضرت اسحاق چه بو حضرت ابراهیم 100 سالی بو. قال مسلمانا حضرت سارة جي 127 سالي الكنعاني الويدري وفات كر. بايرا جهه ترباوي جي دبي حبرون، يعني نابي وي جهه جو قبراوي ليه حبرونا. بايرا وقته جو حضرت ابراهيم جي وفات كر قبراوي جي الوربو، يا حضرت اسحاق و بيركاوي و حضرت يعقوب و بيركاوي جي قبر حموال ويدري بو. وقتی حضرت سارة جی وفات کرد، حضرت سارة 127 سالی بو. قال مسلمانا وقتی حضرت سارة وفات کرد، حضرت ابراهیم دو جاره دیجی زوجی بده پیرکه دیرجی زوجی ناوی پیرکوی قاطوردان و یک جی حاجون بو. ج قاطوردانه 6 زاروکی وی چبون، ش حاجون جی 5 چبون، 11 زاروکی وی دیجی چبون و حضرت اسماعیل و حضرت اسحاق جی toplam dibine 13 زاروکی وی. حضرت اسماعیل مقول مكه ما و حضرت اسحاق لقدس ما و اوان زاروكي ويا دي لفان دولتي دي بلابون. قال مسلمانا حضرت ابراهيم عليه السلام الكنعاني الباجار كنعاني نخوشكت 175 سالي هناك جيد بيجن 200 سالي وفات كر. ترباوي و حضرت سارة نزي هفدوه، يعني جهيجو حضرت سارة ليه هتبو وشاكرين حبرون تربا حضرت إبراهيم جلورا ويا زاروي واجلورا. حضرت إسماعيل و حضرت إسحاق بابي خواه لويدي وشارتن. نها جوي درتي قوتن خليل الرحمن نزي قدسيه. قال مسلمانا حضرت إبراهيم را 10 صحيفة خود تعالى شياندن. أبو ذر غفاري دبم يا رسول الله خود تعالى أو صحيفة قوش حضرت إبراهيم را شياندنا چدوا دبو پیغمبر عليه السلام بيجي حمو مسألة بو، يعني ذكر ومسألة أو دعاء ولو بون. قال لي مسلمانا حضرت إبراهيم مگو د توحيد دا بوا دليل جرته گوتن يگو پیشی يعني دين حنيف، يعني حضرت إبراهيم نه يهودي جيبو نه خريستيان جيبو، پیشیوان اهل توحید بو. حضرت ابراهیم تجاره نبوج مشرکا و حضرت ابراهیم اخلاقی وی خوش بو. حضرت ابراهیم ایجامر بو. حضرت ابراهیم دوست خدا بو. حضرت ابراهیم دعا کر گویا ربی دپای مرا گو دوام لی بقنجی بحثم بکن حقا جی حتی نها بقنجی بحثا حضرت إبراهيم تكرن. سلام لسر حضرت إبراهيم و تمام پیغمبر بي. سلام لسر حضرت إبراهيم و حضرت إسماعيل و حضرت إسحاق و حضرت يعقوب و حضرت يوسف بي. سلام لسر حضرت محمد حضرت موسى حضرت عيسى بي. سلام لسر حضرت لوط حضرت نوح حضرت آدم بي. سلام لسر تمام پیغمبر بی. قال مسلمانا پیغمبر ما حضرت محمد مصطفى صلى الله عليه وسلم وقتی گو چون معراج
حضرت جبرائیل را لقطا حفتا حضرت ابراهیم دیتیا سلام لێ کردیا حضرت ابراهیم ژێرە دوعا کردنا سلام لەسەر حضرت ابراهیم بێ و خدا عز وجل ما بگەڕێنێ جوانێک و لپی ریا پیغمبرا دچن خدا عز وجل ما بگەڕێنێ انسان صالح گود امر خدا دنا خدا عز وجل د دنیای دجی قنجیب دیما د آخرت دجی قنجیب دیما مج عذابه گیر محافظه بکی خدا عز وجل زارو که ما پیرک ما بکی روحنایی چاوی ما وج انسان قنجرا مبگرین پیشیوان خدا عز وجل مبگرین جوانی گل سلمیجی دوام کن زوریتا مجیب گرین جوانی گل سلمیجی دوام کن خدا عز وجل دعای ما قبول بکی خدا عز وجل ما و دیوباب ما و تمام مسلمان عفو بکی خدا عز وجل صبر بده ما لنگ مسابت بهلی لسر انسان کافر آلی کاریا ما بکی خدا عز وجل ما مسلمان olarak بمرینی و ما بگهینی انسانی صالح خدا عز وجل دنیا مجی خوش بکی آخرتا مجی خوش بکی بلا ظالمه سر ما دور بگری خدا عز وجل زاروک ما صالح بکی و خبردان ما داوی حمد رب عالم ربن